منطقی تر فکر بکن، تو مسئول زیر ربطی و پشت کو، سر جیر بد و مهاجر طلب خاک کند و همه شارت و پورت و زور. من میدم تو کم بیدی تا بس پول به تغییر کار بری، روزی 100 بار بگو همی زمینانه به دست 4 تا مفخور و گاب ندیم. من ایتی گیلک گویا کمونی که سالت نره اون پیلتر، ایا پیلکس یعنی جنگلی فرهنگ بی خودی واس ببری شکن. همی هدف چی گیلره دنبال دره حتی بیشیم زیر غرز، ایت صدای خسته پیرمرد مرگ بارام جورگیر گیله مرد. همی هدف یعنی 4 تا جا بگی به درد و 4 بیگی چرت بی جا بدری من بده زکن خلقم کند و بزن به چاک. اگه مفری مفخوری مخبری هر خریسی جی پشت کور جفتک زنی پشتی 4 تا کیل مرد جلو هیچ وقت تخم نری. شمی حرفان دوده دونخ دو پهلو گب زنی دگه بزنی کف تره جردی بخشه بی همش صدا و سیما ها طرف و طرف. همی بس یعنی اجنبی از اولش مرد عمل بیم و گب نیبیم، همی خط قرمز یعنی گیلم، همی سامونه و سیاحتی باش ندیم. هنو دامونده بوی جنگ دره رک شمی دیل دره ترس، شمی منطق های تو بس تو از سر طرف بشی واسی بگیری درس. تکلیف یعنی هر خری خوردن خانه گیل مرد، هر خری خوره نه چسبنه همی مرد زنه همی هدف از گیل رب با افتخار بگویی تگیل کم. همی هدف یعنی 4 تا جا بگی به درد و 4 بیگی چرت بی جا بدری من بده زکن خلقم کند و بزن به چاک. اگه مفری مفخوری مخبری هر خریسی جی پشت کور جفتک زنی پشتی 4 تا کیل مرد جلو هیچ وقت تخم نری. همی هدف یعنی 4 تا جا بگی به درد و 4 بیگی چرت بی جا بدری من بده زکن خلقم کند و بزن به چاک. اگه مفری مفخوری مخبری هر خریسی جی پشت کور جفتک زنی پشتی 4 تا کیل مرد جلو هیچ وقت تخم نری. برار من نیت سوال تو سالت چی دینی تره بگت کویشینی گوی زیر ایتا پرشمیم یارو تو فاز نشگی ای فشته تی زادگاه و ایتا مشت اجنبی. هر چقدرم بگه کردم بچگی بی خیال نیبیم به خودت بیا مرد به خودت بیا گیل مرد.